گوادر کو حق دو تحریک کے دھرنے کو 9 دن گزر گئے۔ حکومت بلوچستان کی جانب سے وزراء پر مشتمل مذاکراتی ٹیم گوادر پہنچ گئی ہے۔ دھرنے میں ہزاروں لوگ شریک ہیں۔ دھرنے کے شرکا سے خطاب کرتے ہوئے مولانا ہدایت الرحمان نے کہا کہ سی پیک کی رقم سے ملک کے دیگر شہروں میں ترقیاتی کام جاری ہیں، لیکن جہاں سی پیک کا ابتدا ہوا، وہاں کے عوام کی قسمت میں لاشیں، بے عزتیاں اور بے روزگاری ہے۔ انہوں نے سوال کیا کہ یہ پاکستان نہیں؟ کیا ہم پاکستانی نہیں ہیں؟ انہوں نے کہا کہ ایسا نہیں ہونے دیں گے۔ حکومت کو ہماری مانگیں پوری کرنی ہوں گی، ورنہ یہ تاریخی اور ریکارڈ توڑ دھرنا مطالبات کی منظوری تک جاری رہے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے منتوار ایں وش نیوز ءِ کہ آئی ءَ مئے موقف اور مئے والے مارا وقت دا۔ الحمدللہ مارا نومی روچ ایں، مئے دھرنا جاری ایں۔ حکومت بلوچستان ءِ طرفا چہ انگت تک کس مئے کرا نیتکا و مئے رابطہ مئے گوما نہ کتگ۔ باقی مکران انتظامیہ و ضلع انتظامیہ منی گوما ٹیلیفون ءِ سرا و یا مئے سنگتانی گوما رابطہ ءِ تہا بیتا، بلے مئے دھرنا ءِ توکا مذاکرات واسطہ بھی کمشنر یا ضلع انتظامیہ کس نیتکا اور صوبائی حکومت ءِ کس فرد مئے گوما رابطہ نہ کتا۔ اشاں کمیٹی بنائینتا صوبائی حکومت ءِ معتبرانی یا معتبریں مردمانی وتی موقف ہمیش کہ اے بدنیتی کنگایاں اور آ کمیٹی ءَ چہ نی عدم اعتماد کتگ ءُ کمیٹی ءَ چہ در اتکگاں۔ مئے مطالبہ اول ٹرالر مافیا ایں کہ مئے سمندری ءَ مئے اشیا تباہ کتا و بارڈر ءِ بندش ایں کہ مئے پورے مکران ءِ روزگار ہمشیا چہ وابستہ ایں۔ اے غیر ضروری چیک پوسٹ آں کہ مئے تذلیل ءِ واسطہ قائم کنگ بیتگاں و ماہیگیرانی نقل و حرکت ءِ سرا کہ پابندی ایں، آیانا اوقات کار متعین کتگ، اشی خلاف ایں۔ اور کوسٹ گارڈ ءِ کرا ہمے قدم مئے ماہیگیرانی، مئے مردمانی، مئے غریبانی یداراں، بوٹس آں، و اشاں کہ یک کوسٹ گارڈ ءِ کرا آں، اشانی حوالگی مالکاناں۔ اور سئے شراب خانہ کہ غیر قانونی طریقہ ءَ گوادر شہر ءَ بنائینگ بیتگاں، اشانی بندش ایں۔ اے ڈلگ ڈلگیں مئے ہمے مطالبات آں کہ اشانی واسطہ ما دا دھرنا داتا، مرچی نومی روچ داخل ایں۔ و انگت تک صوبائی حکومت ءِ غفلت و آئی نااہلی و وجہ چہ مئے انگت دھرنا جاری ایں۔